Tanko پیچه بازاریا بله بازار پترگا چه پیش یک تگردی اوتلیا مردم تحتانی سر نشتگتا خسی چاورگا تو خسی نان اوتلی دیما الکاری پر راو بچک کے مائی کے پچے گا ناگوانے اوتلی پتک کے مائی سک وشا انچو وشا کے مردم اوتی داستان گوٹا یہ تاتا گندے ایشان شپا درست ناگمن کرائے سراتا آسمی من سرپت کنگا لگے مائی کے بوا من انچو کتگا کے من دلار داش ناکو دمبو جونڈے نان مورا منی دل مائی گا پسک باندے تئی میار نئے مردہ پا گورے اڈیا ہوتی باگ بابا داتگا دلا بیدار شانکو ادا شپ روتا جگے مائی گے یا اخبری بیران پا نیست ڈلو باکالا پوستان یہ سرا مشا پدا ہماری بیکھاں کی تیتے دی مدراجی بازاریا اولی دکانات قاسمی اگوش راشن مچری دکانا چی زورا کوجا بازیر دکانے بگو چینی سے دکانا سچے نہ بگرتا باندی کا ہر چی رسی بلے سارے قیمتا چیزاں باندی سک کے سک سودا شو بازار دیم ترا گیشتر تنکتر بوان بود تنگتر بوان بود یہ مرچا کوانی بازار ہے یہ گونگو کوری بازار یا کوانی جرنڈی دکانے تا کے دا پیش پاچے تا بلے مردم گندگ نبو گا آسمی وشوت یک تہار و غجم میں دکان یہ دفع اشتاد ایشی سیٹ ڈلو بکال دکان یک بری و ہچ مہم نب ہمیں تاریہ ما ماندات کم دیم ترا شتا یک کوانی دخل یہ پوشتا یک کوتا قدی نزور و سیحتاب مرد درا بود آسمی یا ردیس دی دانتانی درا خطا شدگا لگ من دلا گوشتگا کہ ڈلو بکال تگار لاپو پازوری مردی بھی پمیشہ من جوست کو ایکائی ہمیشہ ڈلو باکار من الوت کو ہر کسی کاری نہیں غلامو ذر سگا گورا کتاو گوشتے گا ہمیشہ ہمیں آؤ پیے ڈلو باکار ڈلو آوتی جیک کا درا ڈلو آوتی جیک درا کتا آسمی بیا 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 شر ہاتھ کے موشی بانڈلی میل روگا تیار ہے کچھ کی پاجمو کارپاس برگائیں تو وہ کچھ طرح پاجم گونے کے کارپاس صابری ناخو جوستی کو پاج مارتا نہیں کہ کارپاس ایران ماں پتو دیگی چیز یا اورتا پوسٹ آسی آگو محکمی آگوشت پوسٹ تو وہ بختاور جانے کے ماں پاجما کارپاسا نظیرہ یہ پوسٹ نیا سیٹ دو چام میر کاؤں بیچارے میں شرط بندی چارگا پتو یہ پوسٹ نظرتا گوڑا منی ناما مٹکا چارگا وزار رارچنا بھی اڑے دارو بابا برو دو کوب چاہ یار پوسٹ آتے کے دپا چارگا ہے دارو گیشتر میں دپے تو کا چارگا لگ گیا تھا منی برات تی گورا نشتا تو قصی منی امراض من روی پوستا کاری چیدو پیشترا من نزانت گا کہ آسمی چوشے سانا ہے آسمی سیٹ ڈلوے بچکا گوں پشت کو دکان تئی نیم گا چے شر مزناو کوٹی تہا دگا کوٹیت تیوگی دکان موکو تند بستگا ہر نیم گا گانٹری بستگو ہی رتا امالی گانٹری یا تکا تو شر وابا ہمیں دمانا پینڈو کیات کو صدائی کش بدے پینڈو کا با اللہ ناما ڈلو باکالے مورک وجہ تو دیمی تہار کو تو گوشتی اے نہیں پینڈو کے واحدے برو بابا دیگے روچے بیا آرام نشت آرامہ نشت ہر وعدہ بشار تو آئے گی من نالا جو چی بکنا خدا منا ہم سرو نیم سرو داتا ہمیشہ تا زندگاں وس کنا وادی کے میرا گوڑا بس کنا پینڈوک جانڈا وہ تو پوچھتی ماندہ تو شوت گنوک مان کائے کجے پینڈو کا بدے ڈبو بکال آمائی گیگان گیپتا بلے آستگی آگو اے وحدی زور و اسورے لے آما ڈلو بکالا دیم گو من ترینت نو سرو بون کا نگا لگ گے مزنی جوستو پورسیا پاد گوشتی توڑے شرری بچکیے آشمی بشمان ناما بگرو جاگا برو آسمی گو ڈلو بکالے نوکر آگو راست گشاو کاری بڑیا پوست ہاور تو ڈلو بکالے دیما پاچکوت سیٹا اور تورتا پوستا رچارے پریت کو تاب دا یہ ارے پوشت نیا سمجھا کو جانگو یہ پوشت آرتگا ڈلو بکالا گو اشتاپیا جوست کمار کجا چی آرتگا ترا شکار نیس بیچارا گا ترا سجی تو بگو دیگا نا میں رائیں مدیستا آسمی ڈلوے جوستا بعد بور تو گو تروندیا گوشت تو شار مگر آشمی تو شرطر جانے کے ماں پوشت نشیرہ تو انچو دور چا
بورشی کوانی پوشتا چی پیدا گے منترا چی نائلاجوں یلا کن دیگا گپا تو نیادا بنزو کا سیٹ آسی میں ایچ صبر نئے لگا شوے کرا دیگا پوچھتا ماشت سیٹ ڈلوہ جوست کو در کہت علمہ بلے کا نیادا بند پوچھتا نہیں تو چونتا دہی وقت تو جانے اشوی مچا ایوری چیزا رید نیشت میں شام بجنا شادو پنجا چا گیشتات نکنا دیگا گپ مکان 250 کلدار بده مال تئی آسی بھی آگوش اللہ اللہ گو کشتگے گوٹیا ڈلو بکالر راضی کو بچار اشوی نہ تئی گپے نہ منی گپے ہرچی تئی ناخوزت بگوشی بے ذاتی ڈلو بکالا من شرری گپ چلیا دورتا من نوشی زانے باپاری صاحب دادا ڈلو بکالے ہمیں گپ کے نہ تئی گپے نہ منی گپے ہمیں دمانا منی مازاحت توے سیٹ گوشت 150 کلدار آسمی گوشی 250 کلدار نہ تئی گپ نہ کہ آسمی گپ منیا زور ہے تو کا توک 200 کلدار ڈلو سیٹ وہ تیارا منی گپے توام بوگی نیشت بش بش ہمیشہ پروا نیشت بلے منا نقشان پروا نیشت بلے یا گپے ماں گوشیں پوچھ شما آروادا کے کارت منی کر رہا بیارے منترا چی آشمی شک نہ علاجو یقین بکا یکبر یا پدا نہ اکرار آکلی کو بچہ دارو بابا تو برو مہمانانی وائشتا گرم گرم چائے بیار چیئے طرح یہ رندی دارو ہمیں دا اپنا چارے ظاہرانی دیم آسمی منی دستے دلا دا تو گوشت غلامو تی دلے چیئے مروا بانگوا لڈے ادا بزن نودران زانے نیلے ذرے آپ چونے کراماتی مانا کہ منی دل پر روگا ماندگا نیا واسر اوات منی دپا درد کے چیزیں روچا من ہنگا جالے چمی زرانچی نیم زر من راشنو ٹیکی کو پیر کے واسطہ الوا گفت کے سرگرگا چپیش گو من کلوئی کتگا کے توشی الوا پا من بیار کو چمہ باندے کہ مرچا سک آپ دیا غلاموک تو جالے بے جل شریعن رودران زانا سائل کا من رویں بلے زو تو آتر کنے ہوتی پدا جنے من ہوتی ماری راشن لڈے تو آسمی آوالا کت اما پولو کے گوارا منا آگے وعدہ دات کو گشتگی تی لالا گو من دکھائے چنیس بیدے ماتے پولوا کہ منی پونزائیں چیزی میں اسکال سہر بھی بری گو تھا کہ بلکہ سکیو سوری کارا بے من سک سر و تاب کت بلے گوارا منا نمر ریز او پزور منی کیتو مان گیت کی پائی آترے وشکنگا زورگا من زورت بلے دلے تہا من ادا کو کہ اللہ روشا پا من میاری کے ماتے پولو منی تاوانے دیم پانا برو ہمیں پولو منی کسگا چھو جوگا گرانا او آئینی پل کے وڑا منی دلے ترا ایرا ہمیں پولو سرت کگے زر من آسمی دستان داتا ہوں گوش زرنا پیر قوی دے پولوا محنکا و بوشی شرین اداہا منا وجنام کو منی زبان رہن نبو سرگرگے وعدہ آسمی گوشت من زانے غلامو تکی تو ٹکائی ماننیس بلے مرد منی گپا گوش کا کہ تو شوانگی ہو گندے اما مردم کے شوانگی کت کا قرآن دنیا تا ہر چی کت کا پوشتی مان دا تو شد من بیچاری اکب تو چم چست کو تا دیما اما مسیتا کہ نودران زانے آئے گے وعدہ اولی سرا چم پر آئیے کب تگا تھا مسیتا منا واب نیا آگا تیوگی میتا گن سرتگا بلے کشے لوگ یا ہنگت چھڑکا یہ توارا بیودا شمارے بواب سے نا اللہ شمارا جوست کنا باندھا شمارا مالو بوست نبی پیر بلو کیے توارا من پیر کے گپ گیرت کیا روادا بلو اس گندارا دیستی پا مسکراو چڑینا کے آترا گشتگی تھی مارو مزارو ملکوی ترگ سرین بلو گن دلیل دیگا چڑکائی رسید تو ایک قصہ بیار بلو یکیا پرماش کت انہ پگوئے گا انہ ہمیں سرکو پیماز کوئے قصہ ابل سرکو پیماز کو بلو اما نہیں اما کی بی بی کڑکی کجا روے چم سورما کجا روے دپ آمر کجا روے چوکا گر بستگا بلو مسکینش پونزا رسیں تگو بیزار کتگائی شرری گرفتاری ہے من رساد رندہ گیشی بی بی کڑکی پگو سرکو پیماز کو ایک حصہ جتگا اگش میں دل پر نہیں شرری بلو کسی گپا مزیر مرشی تو چاچی بھی جان دیگر یا سلادات چاچا جنگا
من جانا لیکن دے شما نازانت گوڑا منچ شما ملکی لوٹا ہوتی دھلے تبے بالو کمی چوکانی پیما لاڑو کیا لگت کو بالو کانچی چاچی جا کے کس مانا کو تی مکان چوکا واس کو ہدا سرجا ہودا سرجا شما شرمانا کو شرینی زیت کا من ملکی بدایت شر بالو برو سورگ تئیے من سرا جنا سورگا بالو کا جواب دا شر برو شینزی تئیگے بالو کا نمان نے شوک زانگا تھا کہ بالو کجام ملک لوٹی بلے پا زور پا دیر دے گا تھا ود دامش بور تو بالوک دام برائیں اتنو دلی کیم بوتا کہ بالوک پدی نبی بیدے اما ملکا کے وتی دلے تہا داشتگی تھی شر برو کانگرے کلات بخشاتا نی تو وشے بالو کے واسطہ کانگرے کلات گوشے آزانئی دپاہت کے پچ بوت شیرو شکرتی دپو ایرو کلم پور تو چیگو کنگرے کلات منیے شنک باتوں جی پتی دپا اللہ کنا پھلے کنا اسی لوگ جانے آنجگے پھلے کنا گوڑ سر ہمیشی بالو کا چاچ مانا کو تو انسرت گوڑ پالسا منا بوستبو دگا گالواری توارا بلے چو الوتے پیما مردین کسیا توارا ضرور ہے ضرور ادا بیچاری شیا برو امانگو بو من نشارا من گوشاں بیچار نہ کم میں بیچار چھیئے او بابی منا ترسی من نشارا دو زور بیا کا مومن نزدیک کا تو کھائے امن دست نہ جنے من انی ککار کا توڑے ماتی او ماتی چونے شمارا نشار یہ شپے نیما شمارا میڑو کشتی ہاں نی ابر نگنے جیا چی بیتا دانا ہاں کشکولا بیچار من ترسی نگائیں بچا کشکول تو شیم نبے برچا یہ شپے نیما نشار ترسی نے جیا